लो हुण तुसी तिलावत सुननी है। कारी नूर अहमद साहब इन्हां दे भी उस्ताद सन ते मेरे भी उस्ताद सन। उन्हां दे शागिर्द हाँ जी कारी नूर अहमद साहब दे मौलाना कारी अब्दुल सलाम अजीजी साहब तिलावत कुरान पाक इरशाद फरमाएंगे। कारी अब्दुल सलाम अजीजी साहिब। औज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। इन्नल्लज़ीन आमनू वअमिलुस्सालिहाति कानत लहुम जन्नात जन्नातुल फिरदौसी नुज़ुलन खालिदीन फ़ीहा ला यबग़ूना अन्हा हिवला। قل لو كان البحر مدادا لكلمات ربي لنفذ البحر قبل أن تنفذ كلمات ربي ولو جئنا بمثله مددا. بسم الله الرحمن الرحيم. إن الذين آمنوا وعملوا الصالحات كانت لهم جنات الفردوس نزلا. بارك الله في صوتك ما شاء الله. خالدين فيها لا يبغون عنها حولا. قل لو كان البحر مدادا لكلمات ربي لنفذ البحر قبل أن تنفذ كلمات ربي ولو جئنا بمثله مددا. عظمت القرآن تفسير القرآن ما شاء الله ما شاء الله ما شاء الله.
بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم إن الذين آمنوا وعملوا الصالحات كانت لهم جنات الفردوس نزلا خالدين فيها لا يبغون عنها حولا. أكرمك الله أيدك الله. قل لو كان البحر مدادا لكلمات ربي لنفد البحر قبل أن تنفد كلمات ربي ولو جئنا بمثله مددا. قل إنما أنا بشر مثلكم يوحى إلي أنما إلهكم إله واحد فمن كان يرجو لقاء ربه فليعمل عملا صالحا ولا يشرك بعبادة ربه أحدا. ما شاء الله ما شاء الله تفسير القرآن تفسير القرآن. قل لو كان البحر مدادا لكلمات ربي مدادا لكلمات ربي لنفد البحر قبل أن تنفد كلمات ربي ولو جئنا بمثله مددا. الله أكبر الله أكبر. قل إنما أنا بشر مثلكم أنا بشر مثلكم يوحى إلي أنما إلهكم إله واحد فمن كان يرجو لقاء ربه فليعمل عملا
ولا يشرك بعبادة ربه أحدا. بسم الله الرحمن الرحيم. صاد ذكر رحمة ربك عبده زكريا. فمن كان يرجو لقاء ربه فليعمل عملا صالحا. ولا يشرك بعبادة ربه أحدا. ولا يشرك بعبادة ربه أحدا. بسم الله الرحمن الرحيم. صاد ذكر رحمة ربك عبده زكريا إذ نادى ربه نداء خفيا. إذ نادى ربه نداء خفيا. بسم الله الرحمن الرحيم. سبح اسم ربك الأعلى الذي خلق فسوى والذي قدر فهدى والذي أخرج المرعى فجعله سنقرئك فلا تنسى إلا ما شاء الله.
अजमत कुरान, तफसीर कुरान, सीरतुल कुर्रा कारी अब्दुस्सलाम मजीदी साहब, कारी मोहम्मद यहया साहब रसूल नगरी, कारी नूर आसिम साहब, कारी मोहम्मद अकबर असद साहब। माशाअल्लाह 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 माशाअल्लाह। سنقرئك فلا تنسى إلا ما شاء الله إنه يعلم الجهر وما ونيسرك لليسرى بسم الله الرحمن الرحيم قل هو ومن شر حاسد إذا حسد قل أعوذ برب الناس ملك الناس या रसूल नगरी कारी नूर अहमद आसिम नारे तकबीर ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين بسم الله الرحمن الرحيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما إن الذين يؤذون الله ورسوله لعنهم الله في الدنيا والآخرة وأعد لهم عذابا مهينا والذين يؤذون
المؤمنين والمؤمنات بغير ما اكتسبوا فقد احتملوا بهتانا وإثما مبينا. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا إما يبلغن عندك الكبر أحدهما أو كلاهما فلا تقل لهما أف ولا تنهرهما وقل لهما قولا كريما واخفض لهما جناح الذل من الرحمة وقل رب ارحمهما كما ربياني صغيرا. ربكم أعلم بما في نفوسكم إن تكونوا صالحين فإنه كان للأوابين غفورا. صدق الله العظيم. भाईजान खाना तो खा लो ना, आज तक जलसा लुट लिया जे। अल्लाह तानु क्यों जी मजा आया कि नहीं आया? थक गए हो? हुण जलसा बंद कर दईए कि सारी रात चलाना है? बिल्कुल जाना नहीं, 2 शेर आ गए।